أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف لام پیش قل حمزہ نون زیر ان عین نون زبر عن میم نون زبر من با لام زبر بل لام میم زبر لم کاف میم پیش کم ہا میم پیش ہم ذال قاف پیش ذق قاف دال زبر قد حمزہ صاد زیر عش طا زبر طا عش طا با را زیر بر اصطبر میم سین پیش مس تا زبر تا مستا طا را زبر طر مستطر مستتر فا غین زبر فغ فا را زیر فر فاغفر حمزہ عین زبر آ یا نون پیش یون اعین حمزہ عین زبر آ نون الف زبر نا
أعنا با دو زبر بن أعنابا زا جیم زبر زج را زبر را زج را تا دو پیش تن زج راتن نون طا پیش نط فا زبر فا نطف تا دو زیر تن نطفة میم دال پیش مد ہا زیر ہی مد ہی نون واو پیش نو مد ہی نو نون زبر نا مد ہی نون حمزہ با زبر اب واو الف زبر وا اب وا با دو زبر بن اب وا بن فا فا زبر فف را قاف پیش رق فف رق یا قاف پیش یق را زیری یقری را ضاد زیر رد یقرد یقرد یا غین پیش یغ نون یا زیر نی یغنی تا جیم زبر تج را یا زری تجری تجری جیم میم زبر
جم عین دو زبر عن جم عن فا تا زبر فت حا دو پیش حن فتح میم حمزہ پیش مو میم زیر می مو می نون یا زیر نی مؤمنی نون زبر نا مؤمنین میم حمزہ وا میم حمزہ پیش مو میم زیر می مو می نون واو پیش نو مؤمنو نون زبر نا مؤمنون یا حمزہ پیش یو میم زیر می یو می نون واو پیش نو یو می نو نون زبر نا یو می نون یؤمنون میم حمزہ پیش مو صاد زبر صا مو صا دال زبر دا مو صادا تا دو پیش تن مصادتن حمزہ قاف زیر اق را الف زبر را اقرا اقرا شین حمزہ ش نون دو پیش نون ش نون کاف حمزہ زبر کا سین دو زبر سن کا سن با حمزہ زیر بی سین زبر سا بی سا یا زبر یا شین حمزہ زبر شا یشا نون زبر نا شین حمزہ زبر شا نشا نشا